عليكم ورحمة الله. مرحبا سوبر جلوبال هوست. هنا نشوف historic هذا account statement. شوف هنا كله option موجود. أنا أول رو هنا الفاتر، بعدين هنا كليك هنا، بعدين هنا شوف كله summary. This year come this شهر come اليوم come كله يجي هنا. بعدين أنا كليك هنا. هذا cash، هذا سبقة، هذا customer، هذا vendor، miscellaneous operation. هذا إيش؟ هذا هذا في هنا حساب كله summary of حساب موجود هنا كم هنا. بعدين أنا أشوف واحد باي واحد. هذا اشتري ممكن أنا رو هنا حساب، بعدين أنا رو هنا الحين في فلتر. أنا remove هذا فلتر، بعدين هذا يجي هذا واحد اثنين ثلاثة account fee. هذا account أول هذا إيش sales tax payable. هذا كم هنا شوف واحد نمبر. بعدين هنا receivable هذا sales product sale. هذا product sale يجي هنا. هذا جامعة. الحين أنا remove هذا. الحين أنا شوف بس فقط هذا account إيش هذا هنا. أنا ما في يوز هنا كاش أو سبقة. ممكن كاش سبقة يوز بعدين هو يجي كله يجي هنا. أوكي أنا كليك هنا إيش نمبر هنا 459100. أوكي just أول 47. أوكي 47 no ما في مشكلة. هذا يجي على طول. هذا يجي بعدين أنا هنا في داونلود export. أنا كليك export بعدين هذا يجي هذا شكل إيش هذا هنا. هذا حساب نمبر، هذا ضريبة نمبر، هذا كله حساب يجي هنا. هذا طريق واحد باي واحد. أشوف إيش هذا كله هنا كم فلوس هذا يجي هنا. هنا في شكل تاني ممكن أنا كليك تيبل، بعدين هذا يجي باي تيبل، بعدين هنا في جراف هذا يجي جراف. أنا أشوف هذا بس ليست. هنا في كثير اوبشن ممكن أنت هنا شوف هنا ريبورت كله ريبورت موجود هنا كله ريبورت بازيت كله ريبورت موجود هنا. هذا حساب هنا في chart of account كله chart of account موجود هنا. هذا واحد chart of account. ممكن أنت واحد chart of account أنت bank or أنت benzene expense أنت بس make واحد بعدين أنت شوف إيش كم هنا. شكرا. السلام عليكم ورحمة الله.